فإن أمتك لا تطيق۔ تی امت ءَ انکا حوصلہ نہیں کہ 45 نماز بوانی، چونکہ چہ ایدگہ روایتاں باز جاہ ہمے گندگ بی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر یک توجہ یا کہ اللہ طرف حاضر خدمت و بارگاہ عرض کرت و کمی بو، پنچ یا ہمے پیم کمی بوان، شطر چونایا نیما ہم گوشاں، حصہ یارا ہم گوشاں۔ گڑا ہمے ترتیبا آخرا پنچ پش کپت۔ یعنی 45 نماز تخفیف بوت و پش کپت ایوکا پنچ نماز۔ فإن أمتك لا تطيق۔ پدا عرضوں کو اللہ دربارہ و اللہ رب العزت دگہ یک حصہ کم کنائیں۔ پدا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام عرض فرمان کو کہ یا رسول اللہ، تی امت ایشاں ہم سگت نہ کن، کمش کنائیں۔ آخری برا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی رب طرف متوجہ بو، گڑا اللہ ذوالجلال فرمائنت کہ هي خمس وهي 50۔ در اصل وہدی ادا کنگی ایں شمارا پنچ نماز، بلے حقیقت نمازانی جند ہما 50 50 ایں۔ 50 جند۔ شما پنچ ادا بکنیت، ثواب 50 بکٹ۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدا وقتی کہ چہ سیدنا موسیٰ علیہ السلام کشا گورا حاضر بو و روان ات۔ سیدنا موسیٰ علیہ السلام پدا دستبندی کو کہ یا رسول اللہ، انگت تو شن کم کنائیں۔ فقلت استحييت من ربي۔ من عرض کو کہ یا رسول اللہ، یا منی عزیزیں برات، نوں منا چہ وتی رب دربار اے تحفہ و چیزانی کم کنگا میار کن۔ منا میار کن، منا مڑا بیت۔ فرمان کہ من جبریل زرت و پدا شتیں، حتى انتهى بي إلى سدرة المنتهى۔ سدرة المنتهى یا تاکہ ما شت و سر بوتیں۔ جبریل گوں من گون ات۔ سدرة المنتهى عجیبیں جاہے ات۔ غشيها ألوان لا أدري ما هي۔ اشرا پوشتت ہنچیں رنگ و ہنچیں رنگ، یعنی رنگاں کہ من ہچ زانت نہ کو کہ چی رنگے، آ چی رنگے، اے چونے، آ چونے۔ چہ کہ ملکوتی دنیا اچھا انسان وس و دسترس ڈن ہے۔ پہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ خصوصی انتظام بوت، اول و آئی سینگ مبارک تہا ہما شرح صدر و وسعت و پراہی پیدا کنگ بو، ہما توان و طاقت آئی مبارکیں جسم و جان و دل تہا دیگ بوت، تاکہ اے تمامیں چیزاں سگت و برداشت کرت بکن۔ پہ گندگ و یاد کنگ۔ من نزانت کہ اے رنگ چونیں رنگ۔ ثم ادخلت الجنة، پدا منا جنت برگ بو، جنت کہ من گوستوں، فاذا حبائل اللؤلؤ، فاذا فيها حبائل اللؤلؤ، من دی کہ لؤلؤ قسمہ قسمیں گوربند، گوری، گٹی، ہمے کہ زالبول و ہمے کہ سہت و زیورانی یک قسمے، اے درا چہ لؤلؤ آیتاں۔ و جنت خاک چی ات؟ سبحان اللہ۔ و اذا ترابها المسک۔ جنت خاک ہم عام خاکے نہیں، جنت خاک مسکیں۔